الله أكبر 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 الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء أهوى سنقرئك فلا تنسى إلا ما شاء الله إنه يعلم الجهر وما يخفى ونيسرك لليسرى فذكر إن نفعت الذكرى سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى إن هذا لفي صحف الأولى صحف إبراهيم وموسى. الله أكبر الله أكبر. سمع الله لمن حمده ربنا ولك الحمد. الله أكبر الله أكبر. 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 الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين
إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وجوه يومئذ نائمة لسعيها راضية في جنة عالية لا تسمع فيها لاغيا فيها عين جارية فيها سرر مرفوعة وأكواب موضوعة ونمارق مصفوفة وزرابي مبثوثة أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت فذكر إنما أنت مذكر لست عليهم بمسيطر إلا من تولى وكفر فيعذبه الله العذاب الأكبر إن إلينا إيابهم ثم إن علينا حسابهم. الله أكبر الله أكبر. سمع الله لمن حمده ربنا ولك الحمد. الله أكبر الله أكبر. الله أكبر الله أكبر. الله أكبر الله أكبر. الله أكبر الله أكبر. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. La prière n'est pas finie, il y a le serment, s'il vous plaît. الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله
أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر ما ظهر سرايا في السماء وأنور الله أكبر ما أقبل الليل وأدبر النهار الله أكبر ما هلل المسلمون في المساجد وكبروا الله أكبر ما أفشوا السلام بينهم وتصافحوا الله أكبر ما أنفقوا على الفقراء والمساكين وأطعموا الله أكبر كبيرا والحمد لله كثيرا وسبحان الله بكرة وأصيلا لا إله إلا الله وحده الله أكبر الله أكبر ولله الحمد. الحمد لله موفر الثواب ومكمل الأجر وباعث ظلام الليل ينسخه نور الفجر المحيط بخائنة الأعين وخافية الصدر معلم الإنسان ما لم يعلم به ولم يدري مننه تيجان الرؤوس وقلائد النهر هو الذي يسيركم في البر والبحر وهو الذي هدانا إليه بوافر الدليل وسليم السر وخصنا من بين الأمم بشهر الصيام والصبر وغسل به ذنوب الصائمين كغسل الثوب بماء القدر فله الحمد إذ رزقنا إتمام شهر رمضان وأرانا عيد الفطر أحمده حمدا لا منتهى لعدده وأشكره وأشهد بتوحيده شهادة مخلص بمعتقده وأشهد أن سيدنا محمدا رسول الله الذي نبع الماء من بين أصابع يده. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه وبعد. عباد الله فاعلموا أن هذا اليوم يوم عظيم في الإسلام هو يوم العيد لمن استمسك بالعروة الوثقى وهو عيد يوم عدل وإحسان وإيتاء ذي القربى وهو يوم الاتحاد والمحبة وهو يوم الصوم فيه حرام والإفطار فيه واجب وهو يوم المغفرة والرضا وإجابة الدعاء لقول رسول الله صلى الله عليه وسلم إذا كان عيد الفطر يبعث الله ملائكة فينزلون على الأرض ويقفون على أفواه السكك ينادون فيسمع نداءهم جميع الخلائق سوى الإنس والجن يقولون يا أمة محمد اخرجوا إلى رب كريم يغفر الذنب العظيم. فإذا برز المصلون إلى مصلاهم
يقول الله تبارك وتعالى يا ملائكتي ما جزاء الأجير إذا عمل عمله فيقولون يا إلهنا جزاؤه أن يوفى أجره فيقول الله تبارك وتعالى أشهدكم يا ملائكتي بأني جعلت صيامهم وقيامهم رضائي ومحبتي ويقول الله تبارك وتعالى يا عبادي سلوني اليوم فوعزتي وجلالي لا تسألوني اليوم في جمعكم هذا شيئا لآخرتكم إلا أعطيتكم ولا لدنياكم إلا نظرت إليكم فوعزتي وجلالي لأسترن عيوبكم ولا أفاتحكم ولا أخذلكم فإنكم أرضيتموني فرضيت عنكم. Mes chers frères et sœurs, aujourd'hui est un grand jour en islam. Aujourd'hui, c'est la fête de la rupture pour celui qui s'est réellement accroché à l'anse la plus ferme. Aujourd'hui, c'est le jour de l'équité. C'est le jour de l'assistance aux proches. Aujourd'hui, c'est le jour de l'union, de la fraternité, de la solidarité et de l'amour. Aujourd'hui, c'est le jour de l'exactitude de l'alimentation pour les nécessités. Aujourd'hui, c'est le jour du pardon d'Allah, de la satisfaction d'Allah et de l'agrément de tous les vœux qu'on allait faire aujourd'hui. Comme l'a si bien dit notre prophète Mohammed sallallahu alayhi wa sallam, le prophète Mohammed dit, au jour de la fête de l'Aïd al-Fitr, Allah envoie les anges qui descendent sur terre, qui vont se positionner sur tous les chemins, et ils appellent les fidèles. Toutes les créatures d'Allah entendront leurs appels, sauf les humains et les djinns. Ils disent, ô vous, la communauté de Muhammad, sortez, sortez pour aller vers votre Seigneur, le généreux, qui accepte toute bénédiction aujourd'hui. Sortez pour aller vers votre Seigneur, le généreux, qui pardonne tous les grands péchés aujourd'hui. Et quand les fidèles sortent pour aller à leur lieu de prière, Allah le Tout-Puissant s'adresse maintenant aux anges. Il dit, ô vous mes anges, quel est le salaire du salarié qui a fait son travail correctement? Les anges disent, ô notre Seigneur, son salaire, c'est de le payer convenablement. Et Allah le Tout-Puissant dit aux anges, ô mes anges, soyez mon témoin aujourd'hui. Je vous prends aujourd'hui comme mon témoin que les prières surrogatoires que mes serviteurs ont fait dans le mois de Ramadan et leurs jeûnes seront ma satisfaction et mon pardon pour eux. Et maintenant, Allah le Tout-Puissant s'adresse à nous, les fidèles, à l'instant. Allah nous dit, ô vous, mes serviteurs, demandez-moi, demandez-moi tout ce que vous allez me demander aujourd'hui, qui concerne l'au-delà, dans votre rassemblement là, qui concerne l'au-delà, tout sera exaucé aujourd'hui. Demandez-moi tout ce que vous allez me demander aujourd'hui, qui concerne ces bas mondes. Je verrai, les meilleurs seront
exaucé pour vous aujourd'hui. Je jure par ma grandeur, par ma puissance et par mon honneur qu'aujourd'hui, je cacherai vos imperfections. Je ne vous reproche rien aujourd'hui et je ne vous démasque point. Je jure par ma grandeur, par ma puissance et par mon honneur que vous allez tous sortir là. Aujourd'hui, vous êtes toutes et tous pardonnés. Vous m'avez fait plaisir et je suis satisfait de vous. Voilà ce que Allah le Tout-Puissant nous dit aujourd'hui. Mes chers frères et sœurs, أرى أقارب الساعة تهمس في أذني وتقول عود وقد طال العمل لذلك أعود بحضراتكم إلى هنا وما أدراك ما هنا هنا مدرسة محمد صلى الله عليه وسلم يقول فيها الحبيب المصطفى البر لا يبلى والذنب لا ينسى والدجال لا يموت اعمل ما شئت كما تدين تدان ويقول أيضا كل ابن آدم خطاء وخير الخطائين التوابون فاستغفروه يغفر لكم وتوبوا إليه. الله أكبر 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 وأشهد أن لا إله إلا الله وأشهد أن سيدنا ومولانا محمد رسول الله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وأصحابه إلى يوم الدين. أيها المسلمون بلون يلوم بالي يسلم يقولون بلومي نترلوني بلومي kanya fandai ma olone biye bidomini kapade masuru iko olu siatrama olone biye bidon badien lo ole biye ben lo ole biye ten lo ole biye bidomini ashunta doli o e haramule ashunta bi o e wajib le berajenma bidomini alaka yafa lo ole biye alaka dinge amma olone biye doawu ni amina ke so epi sali komeya ani yoro silamo be sella yoro doawu na bina ke bi alaba bela jeni doawu jabi komi ala shila ka dali chuga bin sallallahu alaihi wasallam ni senno kase ibaye alaba famela kato makube jigi ubena keka tukolofa ubeti lo sira kumpena jenna ubembo wele kana alaba